نائی جے دکان تے جمل داخل تھو اندر ونے تے برابر نائی ویٹھو آ پجے کاروائی کے لگو پیو آ خبر تو کڑا کم کندو ہلو ہلا ہمرا ویو نائی وٹ وارو کر داڑھی ٹھا کہ کی ٹھانا تے جلدی کوڑ کی کوڑیا کی یہ تیز رہو تیز رہو تے ہاں کہ وے وے ہارے تیل مکھے ہری صابڑ ہری بسم اللہ کرے کوڑے اس کی ایکڑو ٹکو ہتو ڈڑئی وری چگ چھڑے وری بیو ٹکو ہتے وری چگ چھڑے وری بیو ٹکو تے بابا سال آہے نے میں ڈٹھئی کہ چھا ہے جے تو چیو یہ کوڑ جے تیز رہو وہ چھا ہے تیز رہو کی جے تیز رہو وڈن اسٹیشن تے بھی ہدیا ننڈھن تے بھی ہدی گل ہے تاجے کرے مواری بھی ہے جکا پاکیا سا ننڈن تیشن تے بیٹھیا ونن تے ننڈن تے بیٹھی کانے کا ونن تے ونی بیٹھیا مجھا پیارا تو سن نائی ہو کم کندانے ابیو اواری عاشق رسول سنی مسلمان صبح جو رائسو تھوا کہ ناری تو تھا ہے تھا ہے تو یا ڈرا ہے تو گلائیو دا آڈے تا گلائیو آئے پا مسلمان تہجے حالتے سچ بدا جا اسا کے ڈاڑی ٹھہے دی گل کوڑ نہ جا بیری سبحان اللہ ٹھہے دی سائی ہے ٹھہے دی با خوش آمد تا گوندا گیو کو تہا ہی کڑو بار گیو دئی کلمو تا کیڑے سوہنے حبیب تے بھریو تھا لا الہ چو چو الا اللہ محمد الرسول اللہ اے ان محبوب سا پیار بو کیو تھا اق اشک بھر کھو تھا وری ان جی سنت بھی نتی وڑے اے وہا کوڑے تھا چھڈیو جے کا نالن میں پئی ونے گندن نالن میں پئی ونے مرس جی داڑھی نالی میں پئی رلے او مجا پیارا بھا وزیر ہائے فا سا دے عقیدت تے ہائے فا سا دے عشق تے ہائے فا سا دے محبت تے ماں تا کے اپیل تھو کیا جے کنے تما آقا مولا محبوب محمد عربی جا سچا پروانہ ہو تاجو وعدو کیو تے انشاءاللہ تعالی داڑھی کوڑے کوڑی دا سے محبوب جی داڑھی سنت رکھدا تو مدینے وارو سائیں راضی تھی کو وے مدینے وارو سائیں دسے تو مجھے امتی کے مجھے سنت سا پیارا خدا را یا داڑھی کوڑ واری سب پھٹی کرے چھڑیو لو جا دا دشمن نہ کھلایو یہ سادا لہابی وہابی چولتا سنی ہے اللہ یا رسول اللہ کڑ وارا ہے تھو نا مو تے داڑھی کان ہے یا رسول اللہ کڑ وارا ہے ان یاری کڑ وارا ونجن مسجد میں بھی کون تھا پڑھن نماز بھی کون تھا مسجد غیر آباد لگی پئیو ہے یہ تہا جا سنی ہم ارے خلق خدا جی نہ کھلائے دشمن پان تے نہ کھلائے پرے خاتون جی اڑی شکل ہو جے جو دس جے تو محمدی تو وچے سبحان اللہ چو سبحان اللہ ڈاڑے چو سبحان اللہ تو جے نورانی چہرے تے بڑا بچی خدا کرئی ہا یا مرغو خسرو کرے چھڑئی ہا تو تے چوی ہا جے کہ اللہ ڈاڑی دی ہا خسرا ٹھردا نا وا صفا خسرا ائی کر مو لکایو غمدا تو مانو متا ساتے میا رجن رب کریم تو کے نعمت نصیب فرمائیا محبوب سے ہمیشہ دعا گردا ہا چوندا الحمدللہ الذی زین الرجال باللحا او مجا مولا تو جا لکھ احسان جو تو مردن کے داڑھی دئی سنگاریو سبحان اللہ حبیب جا لفظ زین الرجال باللحا اے مجا مولا تو مردن کے داڑھی دئی سنگاریو اے مرد ہو سنگار پان جو پان ختم تھو کرے چھڑے او مجا بھا ما تو کہ اپیل کدو سا تا مجھے محبوب پاک جی سنت کا پھٹھی رو نتھی آقا جی سنت رکھ تا مجھے حبیب جی جھولی نصیب سے صلات پر تا مدار پوری جائے اللہم صل علی سیدنا نبینا و مولانا محمد و آلہ و اصحابہ و بارک و سلم علی حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علی نائی جے دکان تے چڑھو بابا السلام علیکم سی و علیکم السلام اب تو جو نالو فلانو آ کہ ہاں سی نائی آ کہ ہاں سی بایزید بستامی فرمائن تھا تو کہ لکھ مبارک ہو جم بیچارو نائی وائڑو تھی سائی چھاجو ابا رب تجھو تہج قبول کیو وا پر تجھے صدقے رب نو لکھ حاجن جو بھی حج قبول کیو وا نائی کے اکھن ما بوڑھا وہی آیا
چوے تو قبلہ تو جڑو بزرگ متے ٹھٹھو نہ چھوتو کرے ماں تا عمرو کو نہ کیو آ ماں تا احرام کو نہ بدھو آ ماں تا حج تے ویو ہی کو نہ آیا ماں تا کعبۃ اللہ ڈٹھو ہی کو نے کو کیہ تا تما چو تو مجھو حج قبول آ ائی مجھے صدقے نو لکھ حاجن جو حج قبول تھو آ مجھے متھا ٹھٹھو نہ کیو با یزید بستامی حیرت میں اچیو آ ہوتے سوچے بیہی فرمائے تو ابا حج نہ کیو تھی بھلا کو عمل کیو ہندی کو حج جو ارادو کیو ہندی کو تو مکھے بدھائے بھلا حج نہ کیو تھی ماں منیا تو تجھی گال کوڑی کان ہے او چ تو سے ہاؤ ہکڑی گال مکھے یاد اچے تھی مکھے اجو کے گزرل سال میں حج جو ارادو ہو ماں پیسہ گڈ کرے رکھیا ہا ہکڑے نہارے مو جو پٹر جو کو 8 سالن جو ا پاڑے سری دے گھر ماں روئی دو آیو ماں پاجے بچے کے جھولیے میں رکھی چو بچا چھو تو روئی چوے تو بابا ماں چاچے دے گھر پاڑے سری وٹ ویو ہوس مجھے چاچے پاجے گھر میں گوشت ردھو ہو مو پاجے چاچے کا بوٹی گھری بار ہوس مجھے چاچے مکھے کون بوٹی رنی مکھے تی بابا تو جے نہ حلال نہ ہے مکھے گھر ماں کڈی چڑیو تھئی مکھے حیرت لگیا تا پاڑے سری بھڑا چھا بوٹی گوشت دی مکھے نٿو جے ان دے کرے مکھے دکھ تھی پیو او نائی تو تے سائی مکھے کاوڑ آئی ماں ہلی ونی پاجے پاڑے سری کے سد کیو تو کے شرم نہ آیو حیا نہ آئی مجھے بچے کے گوشت دے بوٹی لا موٹائے چھڑیو تھی مجھے بچے کے ہتھ تے بوٹی کرئی چھڑی ہا مجھے 8 سالن دے نیگر کے رواریو تھی او بھائی عزیز بستامی جمل ماں یہ لفظ چیا تو مجھے پاڑے سری روئی دنو چاہی ادا مجھے لا حلال ہو تجھے پٹر لا حرام ہو اجو ترے نہارا چاہن ہاکے تے بکھ تے ویٹھا ہوں کو ڈڑ لا تیار کونے مسکینی ہانا بچہ پہ بکھ ماں جنگل ماں مردار جو گوشت کھڑی آئیو آیا اللہ قرآن میں چیوا تا جان بچان لا مردار بھی کھاؤ ماں مردار دے بچن کھے پہ کھار آئیو تا مہجا بچہ بکھا ہل پر تو امیر مان ہوا تو جے بچے جے لا حلال کو نہ ہو ان جے کرے ماں کو نہ دنوا او بایزید بستامی مکھے حیاء چو تما حج جا پیسہ گڑ کیا ہر مو جو پارے سری بھا بکھا تو مرے حرام تو کھائے ماں انہ کا معافی ورتی وے حج جا پیسہ کھڑی سب فی سبیل اللہ انہ غریب کے نہیں چھجا تم ماں حج کو نہ کیوا بایزید بستامی فرمائے تو ای ہوئی تو جو خیر قبول جوا جو رب تو کے حج جو سواب عطا کیوا پر نو لکھ حاجن جو بھی تو جے صدقے حج قبول بھی سمجھ میں گانا یہ رائے گانا کدھے کدھے تو نو نو لکھ جو حج قبول چو چو حج قبول ملا تو چوے تو مجھا نو حج آنے اڑے نو لکھ ترجی ویا تو نو حجن وارو چھا کدے مجھے محبوب کریم سا مقابلے کرنے دلا واری دلیل تھو جے حجت تو تھو پائے ہاں نبی سے ہکڑو حج کیو میں نو کیا تدی مرے شرم کر کھپے ماں کدی تا چوندو ہاں تا ونی رام رام کیو ونی واہ گرو کیو ونی ہری رام کیو تا جو کلمے سان چھا کلمہ ہو پڑھے جے جو عقیدو آ تو مجھو محمد بے عیب چھا چوے تا مجھو عربی جے ہی آتے ہی تب بانی بارو چل جی حجت ہو تا پنہ لسان مو کمینی کے ہی اصل آری جا مجے پلے آو پے ہو جا پائن پیرن میں تہنا جتی ابھی جے ہی پوو سارے بے ہی تن کے جن کے آو کی رہا مجھو حبیب چو صلی اللہ علیہ وسلم حجت آیو کہڑی حجت حجت الودا ودا نہ چو ودا واوکھے محبوب کریم آخری حج ادا کیو حبیب جی ذات با برکات حج کن تھا پیا اللہ پاک جو حبیب جمل عرفات کے میدان میں آیو جبل رحمت تے بیٹھو امت دے آڈو مصطفی خطبو پڑھو ان خطبے پڑھن دے دوران دعا غری فارغ تھا اللہ پاک یہاں آیت نازل کی الیوم یادا تسری
آیت لتی الیوم اج کیڑے دہاڑے جو حجت الوداع والے ٹائم تے آخری حج ادا کرن والے ٹائم تے اور اب تو تے الیوم اکملت لکم دینکم اج ما رب کریم تہا جو دین مکمل کرے چھجوا مجھے محبوب محمد عربی صلی اللہ علیہ وسلم جی تیوی سال زندگی جو مقصد جو حل تھی ہوا حبیب کے ایتری تا خوشی آ جو ان خوشی میں مجھے محبوب محمد عربی جے اکھن جا گوڑا وہی پیا کدے غم میں گوڑا وہندا ہن کدے خوشی میں گوڑا وہندا ہن کدی سور درد میں گوڑا وہندا ہن کدی فراق میں گوڑا وہندا ہن گوڑن وہن جو جدا جدا قسم عالمن سگوڑن بدھایو تے خوشی جا گوڑا تھتھا ہوندا ہن غم جا گوڑا گرم ہوندا ہن عشق وارا گوڑا وات میں پوندا تے کھٹا نظر ایندا ہن ہر ایک جو ذائقو جدارو ہوندو اج محبوب پاک صلی اللہ علیہ وسلم دے اکھن مبارکن ماں لڑک وہن تھا صدیق موجودا فاروق موجودا حضرت عثمان موجودا حیدر کرار موجودا محبوب کے عرض کن تھا یا رسول اللہ اج تو خدا جے رحمت جی جایا روان جی جائے تکانے کا پان فرمائن تھا ماں محمد خوشی میں تو روان اللہ پاک جے رحمت جے نہارے روئی رہے آیا ماں شکرانہ بجا تو کیا جو رب تو تے تماتا جو دین مکمل کیا سبھی جو سبحان اللہ ڈاڑے جو سبحان اللہ الیوم اکملت لکم دینکم اج تہا جو دین مکملا کیڑے دہاڑے جو عرفات والے دہاڑے کیڑو دہاڑو حجت الوداع وارو دہاڑو ان ودا وارے دہاڑے حبیب کریم صلی اللہ علیہ وسلم جے اللہ تعالیٰ اسلام کے دین کے مکمل فرمائے تو چلے پیو اللہ پاک دی ذات بابر پاک انہوں نے دین مکمل کیو ماں تاں کے مدد ٹے گال یوں ان ماں ہکڑی گال پوری تھی تو اسا جو دین مکمل لا تو اسا جو دین مکمل لا ان جو ثبوت ہی قرآن اساں جے دین دے تکمیل دے لا اساں وٹ سرٹیفکیٹ قرآن یا دین ناقصا کلایو مکمل ہاڑے دین مکمل تھی چکو ان دین جے تکمیل دے لا اللہ تعالیٰ اساں کے سرٹیفکیٹ سند قرآن دنو اوہو قرآن حبیب کریم دی ذات بابرکات امت دے حوالے کیو جے کو قرآن اج اساں جے آڈو موجود آ قیامت تائیں ہو قرآن اساں جی رہبری کندو اساں جو دین مکمل چاو اساں جو دین ہاڑے دین جہ کے اللہ دنو ائی جہ جو دین مکمل چو ان محبوب خواب پچھو تو سوہنا تو دین جے لائی دین وارن جے لائی چھا تو چلی بدھایا اجازت جو تو بدھایا ہکڑو دفعہ درود پڑھو تاکہ کو بدھایا اللہم صلی علی سیدنا و نبینا و مولانا محمد و آلہ و اصحابہ و ازواجہ و بارک و سلم علی بدھو مجھے آقا و مولا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جی ذات با برکات ارشاد فرمائن تھا واللہ یہ لفظ قسم جو علماء جی جماعت وچھیا نبی سے فرمایا تو مکے اللہ جو قسم کہہ جو کیر تو چوے قسم ما کھنا جو تواں کے شک ہوں دو علیہ سچ تو چوے یا کوڑ قسم کھڑ دو سپو بھر وسو ہی دو یا کو بیو بلا مولوی قسم کھڑے جو مانو شک کن تو سچ تو چوے یا کوڑ تو چوے محبوب جے اصحابن کے پک ہوئی چو محبوب جے غلامن کے پک ہوئی مجری پک ہی تا پک وارن جے آدو سائی تو قسم کھڑے پان کریمن کے خبران تجے کے بدھن تھا سے تشک کو نکلدا پر موجی حدیث قیامت تائیں دین مکمل قیامت تائیں ہوندا اہڑا بیمان پیدا تھی دا جے کے الٹو سجو فتوہ اڑی دا ما انہن جی تردید کرے تو ونیا واللہ ما اخفا
علیکم الشرك ولا کفر ما محمد عربی کے رب جو قسم تمکھے پکا تمہجی امت نکو کافر تھی دی نکا مہجی امت مشرق تھی دی مہجی امت نکا کافر تھی دی نکا مہجی امت مشرق تھی دی ای پان فرمائن تھا واللہ مکھے اللہ جو قسم آنے تو پانجے رب کے حاضر ناظر سمجھی بدھا محبوب جو فرمان پورو تھیندو قرآن تو چلے وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى رب تو چے مجھو حبیب پانجے خواہش سا کو نگال ہائیں دوا مجھو حبیب جو کچھ بھی گال ہائیں دوا وما رب جو وحی ہوں گوا جنی اللہ جے وحی مطابق محبوب گل ہائے وری قسم خری خدا جو چوے تا مہجی امت مشرق کان تھی دی ائی ملا چوے تا مشرق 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 یاری وارو مشرق پیران پیر جو مرید مشرق میلاد کرن وارو مشرق یا علی کرن وارو مشرق علم غیب ملن وارو مشرق حاضر ناظر ملن وارو مشرق نبی کے نور چون وارو مشرق نبی پاک جے ذات با برکات کے پرے خاں صد کرن وارو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ چون وارو مشرق اذان کاگ میں قلم صلاۃ پڑھن وارو مشرق او مجا داتری ہو چالی ہو کرن وارو مشرق تیجے کرن وارو مشرق اذان تے قبر جن وارو مشرق جنازے جے نماز خاں کو دعا گھڑن وارو مشرق اللہ حاضر قیاس اچی شرک شروع تھیو جو مجا ادا سجو ملک بازارو شرک سان بھریو پیو ہن مدینے جو تاجدار فرمائے تا مہجا امتی مشرق ناہن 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 ایہے ملا چوے تا مشرق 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 ہارے تو پاجے ایمان خا فیصلو دے تا ملو سچو یا محمد مٹھو سچو تھوڑے تھوڑے تے شرک ملا تو شرک سمجھو ہی کو نہیں کو شرک جی مانا ہے نکیڑی سمجھیا تا شرک چھاکے چاہے جے شرک نہ کہ چے ہی تھا چون لا الہ الا اللہ ان جو کوئی وڈو مولوی کو تقریر کرے لا الہ الا اللہ مانا تو کرے کو پیران پیر کو نے کو دستگیر کو نے کو بیڑے تاڑ وارو کو نے کو مشکل کشا کو نے کو دھیو پٹرن وارو کو نے کو شافی شفارسی کو نے لا الہ الا اللہ جمانا پہ کرے او مجا دڑا مجا بھا ما تو تواں تو تے ہنن کان تے مکے جا مشرک بھی چنگا ہا اسا دے نظر میں گندا ہا پر جے کدے مکے دے مشرکن کے ائی ہنن مہابل کے تارازی میں وجھ دے تے مکے دے مشرکن کا بھی بدتر بچھڑا کی ما تواں کے خدا جو قران کھولے ہڑے بتایا اوا خدا تبارک و تعالی دے قران پاک کے بدھو ائی رب کریم دے ذات بابر کا دے قران جو ایت ما تہا جارو پڑھا تو فیصلو تہا دے متا چھڈا تو موجا بھا موجا مسلمان عزیز حقیقت میں غور جو مقام آ سوچی دو تہا خیر گال سامو اچی ویندی موجا پیارا بھا عزیز ہی چون تھا تا ابا قیامت جو علم اللہ کے بیہے کولے میہ اللہ وسائے سمجھو تعالی ہے نا زمین و آسمان پیدا کیر کرے اللہ سج چند کیر اُبھارے تو اللہ اساں جو ہو عقیدہ اواں جے کے ہے سے مشرک ہے اواں کون تھا منو پہرے پہرے تو ماں تہاں کا پچھا تھو اواں جو کیڑو عقیدہ اد سج چند کہ دے ہتھ میں رات دی کہ دے ہتھ میں طول جل لیل فی النہار و طول جل نہار فی اللیل او مجا خالق اکبر تو جی ذات تا قربان ونا دی ہمیں رات تو داخل کر دو رات میں دی تو داخل کر دو یعنی رات کھا تو دی تو آنی دو دی کھا تو رات تو آنی دو سجا کے تو ہلائی دو چند کے تو ہلائی دو پر ملا یا کا نہیں گال کرنے کا یا گال تا مکے جا مشرک بھی کندا درود پڑھتا ماں تو کہ اللہ جو قرآن بدھائیں